واه وكي مراد جيلاني كي ذاك دياس ايا تيروريست اور ذاك ثور هاك تزورا ديك هاكا كي تورا اكو هناك كي هذا نكش من داك ويقجن انا هذا الموقع تاع الرقمة في سنان او كان صالفار سن الرقمة سنتي من غير ثلاث رجل من الماوين ثم قبيلي ثري دمن عاكن فضحا عاكن فضحا هاتوالي مذا شو مقارنة ميرش Je porte bien mon nom. Vive les hommes. Aïe, aïe, aïe. Merci à Guimariès. On est tous des rebelles. Aïe, رقمت في كثاري قلني. كيكون كثرسني دوسي بروبر. فيغيتي. ما تكون يسجلها في ثمي قجام ديل. لكن إذا وندينا فافا حنون. كنت يبغى لي يستزلي ذا ديت مرتقى قبيليت سمحتي بونسوار اتوزي اتوس هاد نسرتي ولا شونسون اذا نخدمها الله يقول جناكي ستاكيت ولا تاكيد اللي ما ناسيونال نعميروش خاضع سنين شونسون ثغلي دفين يضرون بيل بوال سلتي مسلين ضرصاص اذا سفتيها هادي تريد بارطاجي j'ai besoin de votre solidarité. كاين غادي نخليه كاين واش هادشي شراكي روح كاين على ربي يا قجون روح تسكن فيها ثوني يا قجون روح ربي شرف كيدريك de l'académie la poubelle de l'académie ندينا وغادي نجبد خدمنا مع النيطواياج بارطاجي فايت مثلا بارطاج باش نشوفها في الشعب
اخر ركب ديالش ولا لا ما كيس قارنت وعرضوني هو وصف السعد هو وصف العجل يركن يا عجل يوكيد الصبح يرقاقي بس عيضة قش مربي سلفا سيد العالي ولا الشواغيث تواغيث حكيت ولا ذيك تشيني بس عيضة قش مربي سلفا سيد العالي مولاش فلك تواغيث حكيت ولا ذيك تشيني وفي شوني يسلف قريبة من تميتين يزغمد في الإسعاف يسجل ذيك الغشي نكون اللي غدا خوان فرتاس ولا عمر فرقاقي نكون اللي غدا خوان فرتاس ولا عمر فرقاقي ولي في البطل ولي في النهار ايام ماكي سيتي اوري وي هوي اخر نهار ولا كل وين او جاتنا بغيت تسلق ما تديري جدوني ما جيت غلط الله عاش تنقل علاش ديك هاهي سنيلاقني وقال هاكي هاهي سنيلاق الوغ هوني 1500 بيرسون نزول مرة في اللون. السلام عليكم، مساء الخير tout le monde، صحة العشاء تاعكم. Voilà, alors aujourd'hui je vais parler en kabyle et je vais parler en arabe pour faire comprendre tous les Algériens démocrates, tous les Algériens qui cherchent la vérité, ils vont la savoir de ma part. Aujourd'hui, le live d'aujourd'hui sera consacré à cette secte terroriste du MAC. Voilà. J'ai fait tout à l'heure, j'ai passé toute la journée avec tous les journalistes de Nahar, de Chorouk et d'autres. J'ai fait plusieurs interviews, voilà, et c'est très bien passé. Chorouk, ça y est, c'est publié. Nahar apparemment aussi, et d'autres chaînes où Singhal et Smaoutoum. Voilà. Khawa, la situation est très dangereuse. Ça fait عامونس أنا في الحبس، راني محبوس يا خا، راني محبوس. الجية ما دارتش فيا واش داروا هادو، راني محبوس. باري ما نقدرش ندخلها باسكو أنا معروف وهما خداعين. Ils ont reçu l'ordre de m'exterminer. Je ne peux pas rentrer à Paris. Les messages ils sont là, les captures d'écran ils sont là. J'ai pris la plupart فيهم واحد ما راتيتو على بالي باللي ربي معايا يجي نهار. Donc je vais voir comment procéder pour envoyer tous les dossiers à la DRS, au service de renseignement algérien et les services de renseignement français. Parce qu'un بالهم tellement كهوايش، tellement que c'est des brûles dans leur tête. عن بالهم يفي ان فو كونت سا يي بو سون سورتير. بلي يماكم ما تخرجوا ما تسلكوا معايا باش نوري لكم واش هما الرجال اللي يحبوا البلاد. ما قلت لهم والو يا خوا، مشيت انا داصرت كاع لي موفمون. جو سوي ان ارتيست ليبر اوبسيرفاتور دو لا سوسيتي. عاونتهم سي فري ما نكذبش، كي شموها ما عندهمش فايده معايا، شموها وشافوا j'ai une popularité. il faut le casser. عميروش il faut le casser. سياو سفريت عامونس ونبكي وحدي. هادو اللي لعبوها اليوم راني فتحت كاع جدهم. كاين فيهم هنا
جامي بعثوا لي ميساج، جامي سقساو عليا عام ونص، الكلاب تاعهم يسبوا فيا، يموناسيو فيا بالموت بالاعدام. واحد فيهم ما بعث لي ميساج باش يقول لي اودي بالعقل، ولا كانوا كاع يكوسيون توس لور تيروريست دو مو تيروريزي، ودرك راهم غادهم كاع الحال. الشاهو مازال سي با تيرميني، سا سي كان ديبي. لا فان دو ماك اون كابيلي والله يا انا اللي نجيبها، والله العظيم وحق راس بابا في القبر انا نجيبها. لا فان دو ماك انا نجيبها. ديروا واش تحبوا، سبوا كيما تحبوا، على بالي فوزيت لا ديشارج بوبليك دو لا كابيلي، فوزيت لا بوبيل دو لا كابيلي. حبوا يديو لا كابيلي اون كونفلي افيك لي زوترز الجيريان للكيرا. ميم اون سو مومون كان المرحوم لو كان جاو يحبوا خوتهم، يحبوا لا كابيلي. كاين المرحوم، كاين المرحوم. La situation elle est sensible. On doit faire quoi? On doit appeler à la sagesse, au calme. يا الخوان شوفوا on va régler cette situation. حبوا الأربعة تيرات تتنحرك بزاف الناس غادهم الحال، وكاينين الحمد لله الرجال كي اون سوفي لا سيتياسيون، ومازال تغلي. ما على بالي سافا سكالمي باسكو كاين اللي يحبوا البلاد، كاين ولاد فاميليا، كاين بزاف ولاد فاميليا. يكتر خيركم يكتر خيركم يكتر خيركم المليار دو فوا من عندي، باسكو انا عندي قلب على البلاد. الروح اللي طيح ما توليش، عبد كي يطيح ما يوليش في الباطل، ما يوليش ما عربيه ما جزائريه ما نو اوني كونتر العنف، كونتر لا اني لا فيولونس. الوغ ما عجبهمش الحال. على بالكم علاش ما عجبهمش الحال؟ ما عجبهمش الحال باسكو يا 48 ولايه اللي ناضوا اون سوتيان دو لا كابيلي. هادي بقات لهم هنا لي دوز اورغانيزاسيون كي الرشاد كي الماك، بقات لهم لهنا كاع. واش خطوا بوم طاح لهم في الواد، والو. يا با دكار سيفيل، ان شاء الله يا ربي ما تكونش، ان شاء الله يا ربي ما تكونش. الوغ بقيت لهم انا لا سيد. انا والله ماني طالكم، والله ماني طالكم. مي هادو درك اللي راهم يسبوه، لو كون جيتو رجال، كون جيتو ولاد فاميليا ما تسبوش. انا كادياس لازم نكون تيروريست كيما نتوما، ولا كادياس، ولا ما نحبش لاكابيلي. لاكابيلي نحبها نموت عليها، ماشي نتوما اللي تنحيوها لي. ما عندكم ميم با 1% في لاكابيلي، نتوما راكم ساكنين غير في فيسبوك. يا الخوا قولوا لي هذا الكلب حاشاكم، هذا التيروريست. نعت لكم واحد التيروريست تشوفوه من البارح مازال يسب فيا. معليش خليه يسب، باسكو كلب تاع فرحات يعيش في. انا وريت كاع تصاورهم اللي نعرفهم، شو كيما مناصي جازو كاع تصور تاعهم في النهار كوم سا لي زوتوريتي، وقلت اسماواتهم ايفون سون اوكيبي دو لور دوسي اللي راهم في البلاد واللي راهم هنا كيف. مام هنايا مازال نعطيهم لي دوسي، والو. مارشاريير اولاش، حنا نقولوا مارشاريير اولاش. بس نشوف برك لا فيديو تاعو شوفوه. وهادو يكوسيون واحد كيما هذا، دخلوا لاباج عزازكا ولا الراوت اللي ولا فريد تللي، تشوفوا كاع يقولوا له وي كيفاه موسى الحاج موسى كيف كاع. وي واحد فيهم ما راه صافي على روحو. سينا برك انا نقلبها. ايوا ما نحبش هكذايا. يا حفيظ يا ستار، والله لا فيديو هذيك يا لطيف. درك نسيبها، ما تقلقوش برك، نروحو بالعقل ونفضحو عوايرهم جوسكو بو. الهدا وين وجدتها يا؟ سمعوا يا الخوا، سمعوا هذا إلا يستاهل يعيش في الجزائر. قالكم نفهمكم دافونس، قالكم لي نوض قبايلي، سورتو قبايلي لي نوض ضد فرحات اون فا الكربونيزي، نحرقوه. اسمعوا اللي ما فهمش يسقسيني نفهمو. يعني كان كل غاون. Et puis je ne suis pas seul.
هو نداو ذي قربي وسلواي هذا الموفمون ذو قداش تقبايلي يرحل في تقبايلي والله على ما على اساس السرعه كربونيزي اون 24 اور كربونيزي لعني تعيشم هذيك قشاتي لا الشيان هذه الشيان بطار تعيشم في فرنسا ما تشيك جوبيتر ما تشيك مارس ما تشيك نيبتون داكور مي كاين الميساج هذاك يا سعدي غادي باسكو سانيش فيه اوكيبيس نخدمها يوم بليس كان الدراجه يتقل ما يكون وين يخمن الستوب ما تشيل الريكول لكن ما تشيل الريكول بغا تخدم اون فا فو كراسي اون فا فو كاربونيزي vous allez disparaître de l'atmosphère كاريمون كاريمون المرخص ذي فاصا دير بابات ونا عندك المثل با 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 وإذا كنت واد نريكيبيري أدي نريكيبيري اوني اون تران دو ريكيبيري في زام دو ميليتون نتقبايلي تدقلون باسكو الدريان تقبايلي فوالا ودير غازنا مزرات دانك الغلاط لي بروجي نمو نحسو تنعلم كل شيء نتنغيو نتنك ذويت باطني طم ما تسويفيم ما لا تحسب لا كير بور لانديبوندونس سي دون سو موند فيرتوال غورك تغلطم او تغلط مليح مليح عاود لحساب الموندو في منهم دي غياليت اللعب وزاد دي سينيورون مثل يوت الحاجة ليبوكريسي هاك لا ترايزون يتسدو مدانسي السنت الدوريت سي جينيتيك دا إلا كاين كشمي لا بيولوجي دا نعرفش شفتوا لما القبائلنا vous cautionnez ce genre de propos du match Zmerari Dinin c'est pas maquiste il fait tous les jours des lives il fait ses lives donc سمحتي كان مازال سي دي فيديو مزمرا وانت تساعدهم على غطياح pour terroriser les Kabyles ils vont être avec eux de force ماشي انا نتيقل انا سي دي سونتين من ça c'est des centaines de terroristes comme lui تعيشين à l'étranger فغانا الشقان لا جوناس كابيل فغانا الشقان لا جوناس كابيل الكيرا نتني باسكو بور eux ils sont à l'abri هذا وقادوميس التيروريست هذا با لوان دو توتالور يخميد انكور ان لايف على الرقمات ديال الرقمه في مانيش كل رقمه غيرها مو جو في de la politique et pour défendre ma Kabylie, mon algérianité jusqu'au bout. Moi, je ne suis pas esclave de Mehni. Et je ne suis pas un terroriste. Je suis un être humain sincère qui aime ses frères. Et vive ma Kabylie, vive l'Algérie. La Kabylie, jamais on va la laisser entre ses mains de ces terroristes. Oui, Kaboul. Les talibans. Les talibans, ils sont les mêmes. C'est leur propos. Qui les condamne, c'est pas moi qui les condamne. Ça fait 1 an et demi que je souffre. Je ne peux même pas monter sur Paris pour voir mes amis. J'ai même pas le droit de le faire. Parce que خداعين يجيك من اللور ويعطيك بموس. خلاص رحت. En même temps, je tiens à dénoncer quelqu'un qui vient de faire une publication. Je connais ces manipulateurs. Je connais ce travail. Il n'a qu'à approuver d'où il a ramené l'information. Une information très dangereuse. Hein. Très très dangereuse. On vient de me l'envoyer cette... Beaucoup de choses aujourd'hui. Ma tête veut s'exploser en toute sincérité. Aïe. Ça rame un peu. Ah là là, vas-y, oh.
وكي سميت سيد مثلا هذا واسمو حافظ نايت سليمان. حافظ نايت سليمان. D'après son profil, attends, on vérifie parce qu'on n'a pas le droit d'accuser quelqu'un ou de faire des bêtises. Le journaliste Dzaïr TV. Dans le Dzaïr TV, avec, tu vois, il a fait une déclaration par rapport à moi. Il a dit la mafia algérienne va assassiner un chanteur kabyle et puis coller ce crime sur le dos du MAC. Alors je tiens à vous confirmer, ça c'était propagande du MAC, il doit être un maquiste celui-là. Ils cherchent comment ils vont déguiser leur crime. Je sais que je vais mourir, j'en suis sûr que je vais mourir, parce que je sais à qui j'ai affaire. Mais autant que je suis encore vivant, croyez-moi, je vais dénoncer leur pratique terroriste. Même si je meurs demain, قلبي صافي قلبي صافي نمر نروح راجل ونص 25. D'accord? Alors ils essaient par tous les moyens de dire que زعما إلا داروا حاجة c'est l'État algérien. J'ai pas de problème avec l'État algérien. J'avais des problèmes à l'époque de Bouteflika, c'est terminé. Mes problèmes avec l'Algérie راحوا مع Bouteflika. C'est terminé maintenant. C'est terminé. Alors, quoi que ce soit qui peut m'arriver, soit sur le sol français ou ailleurs, ça vient du MAC. Mes adversaires, mes ennemis numéro 1 aujourd'hui, c'est le MAC parce que je veux, par tous les moyens, protéger ma Kabylie. Je dois protéger ma Kabylie. هادو اللي باعونا المخزن ماشي رجال ماشي رجال. Tu veux faire de la politique, fais-la à l'intérieur de ton pays. Parce que, combien de fois, mes chers frères et sœurs, que je vous ai avertis, فيقتكم بزاف ما كاينين اللي ما سمعونيش. combien de fois نقول لكم شوفوا برك لي كونت تاعهم يسمي يدير لا فوتو تاع الناس الله يرحمه ولا طاهر جاعوط ولا مولود معمري اسمو يدبر اسم على باليش منين ويبدا يسب. Parce qu'il protège sa vie, il protège la vie de sa famille. Est-ce que vous avez remarqué maintenant ces derniers temps راكو تشوفوا درابو تاع فرحات في لي بروفيل تاعهم نحاوه كاع علاش يسبروتيج وانتم روحوا للقره ينوضوكم قره مع خاوتكم دي زالجيريان كيما انتم دي بوفر مالورو بسكر ils ont rien fait de mal. Si on a un problème avec le système ou avec l'État, qu'est-ce qu'il a à voir le peuple? Ah, ça sert à quoi d'être raciste? Ça sert à quoi? Ça sert à quoi d'être raciste? قلت لكم سكيلا ليسي الحسيني تحمد 63 زادوه لو ار سي دي مع العراش 2001 او درك هذا يحبب بالله على الباب على لاكابيلي يفا يفوار 1 مليون دو مور. هو راهو في ليترونجي عايش وما يبطاش. نقول لكم حاجه ما يبطاش يهرب للمروك باسكو الموندا ديكستراديسيون يفا اريفي اوتوماتيكمون يفا سوفي عند خاوتو في المروك يروح عند حسن محمد السيسي يتخبى تما كوم لوي كوم كاع لونتوراج تاعو. وانت يا شعب انتوما اللي راكم تسبونيه تروحوا تخلصوا تما تفكروا عميروش بلي كان معكم راجل ونص 25 كنت معكم راجل وانتم طحاحنا. انا كدياس نشوفوا شكون اللي كدياس. هضروا سبوا كيما تحبوا يا الخوا. الا عيشكم انا بزاف لي كومونتير مانيش نشوف. الا عيشكم لي سيبان كومونتير de menaces de mort, d'un truc vraiment agressif, il fait la capture d'écran, نسحقوها كاع. لازم نكونوا la main dans la main, اليد في اليد. Pour combattre ce virus, je peux rien faire tout seul sans vous. Aidez-moi, je compte sur vous. Partagez au maximum, partagez le message. Il n'y a pas de souci. On est la main dans la main. On doit combattre cette maladie contagieuse. C'est une maladie contagieuse. Voilà. نولي لكم يا با سوسي. جو سوي لا ما نوخرش. لا كتب ربي نموت مجاهد على بلادي بور ما كابيلي اي بور مون الجيري. سي با غراف. يرحم والديكم. ليله سعيده. بون وي تو الموند. ثنمر ثنون هذه تمثل اثيس تمثل.